سلام سلام زلكم خوينكم نزا فيديو تريبوم لكم سلامكم بزح ترف يبللي نزا شانالي حدشت زخونكم سابسكرايب بمقوار بيتسو كنو نزا فيديو كعاليك بمقوار جمروا لو ما عنتي حيزلكم زمز أخو فيديو مالتيو أب سدت كينا نقاقيو جيجا كلنا ولا تزي كنا جن حدا كما يزبلكن سوات من الوقت تقاقيو جيجا ندحردها هاليو كاناتي جيجا نختم مهارة يشارك جبرك المزية مالتيو كم تتريو ولا خلنا ما عنتي قم ساتنينا استخاخل كوني رخداونتينا قم ساتن كتريو بالطعمي خداونت مليو مالتي زخدنن كداونت جن تلقى قامتي خلتا ويسلسة طرحية زخدن مالتيو مكنياتو اتقدم زمرص زنوركو خداونتي لومي بطعمي يصليني مالتيو او سدت كوينه او سعود خوينه زلخو زنوركو خداونتي أو زمزي خدونس بطعمي يصلي ايو بتلي كا جنوس سرتات بطعمي يزصلي مالتيو قدمي انا متاويس اوزي اتين او سعود نيرن اوزي اتين بزح كداونتي ايتمالአ اوزي غزا ገለ ዝብላ ሰዋት ነይረንሲ አች ከመመራር ጻኻዩ ገሌለ የዝሐስብ ነይረን በይ ብዙሕ አይሰምዐን ነይረ ማለቲና ሎም ግን መጽ ክሪኡና ሃለኹ ሓቀኔን ክዳውንቲ ኣሕዋቴ ማዕረይ በተለይ ያው ከም ትኽል ግዜ ዝብሎ ካብ ሸይን ብጣዕሚ ብዙሕ ክዳውንቲና ነጥልው ማለት እዩ ነንእሽተይና ገበርና ግን ከዓ ተዋሃሊሉ መዓት ቁም ሳጥን ሓሊፍዎ ሲ ሻንጣታት ሙሉእ እዩ ዝኸውን ከይተረድአና ማለት እዩ ግን ከ ኣይንኽደኖን ንሽዑ ደስ ይሉና ንገዝኦ ንቐጻሊ ግን በቃ ተቐማጢ ዝኸውን ማለት እዩ ልክዕ ከምዚ ናተይ ሕዚ እዚ ጅናስ እዚ ማኖ ወጅኑሳት ንወይኑ ዝፈልዩ ኣለኹ ሲ ሓደ ኒኦ ጅኑሳት ሕዚ ናብ ቦንዳ ክሸጠ እየ ዝፈልዩ ኣለኹ ንወይኑ ማለት እዩ ምክንያቱ ብጣዕሚ የጸልዮ የቁም ሳጥን ካብ ምምላእ ሓሊፉ ምንም ክገብሮ ኣይከኣልን ክኽደኖም ኣይከኣልን ተኽዳውንቲ ከዓ ሓደሽቲ እዩ ማለት እዩ ከምዛ ትሪኢ ኣለኽን ጎልፎ በዘጋጣሚ ከምዚታት ዓይነት ጎልፎ ምምጻእ ጽቡቕ እዩ ግን በተለይ እዚ ጅኑስ ስረታት ምብዛሕ ብጣዕሚ እዩ ኪሳራ ማለቲና ኣነ ሕዚ ኩሉሲ ክሓስቦ ሃለኹ እቲ ጅኑስ ስረታትስ ውይ በስመዓም ናይ ዝኹሉ ክዳውንትስ ሓደ ገዛ መስርሐ ገሌለ እየ ዝናደድና ኣሕዋቴ ማዕረይ ካብ ናተይ ተምሃራ ማለት እዩ ኣነ ሓንቲ ጓል ኣንስተይቲ ወይ ሓደ ሰብ ክኽደን ኣለዎ ክዝንጥ ኣለዎ ኢለ እየ ዝሓስብ ኩሉ ኣታዊኡ ጥራሕ ላብ ክዳን ይገብሮ እምበር ናይ ግድን ክኽድን ክዝንጥ ኣለዎ ባህሊት እየ ማለት እዩ ግን ከዓ ዘይንኽደኖ ክዳውንቲ ናንሽዑ ዝረአናዮ ኣብ ምዘንዕራብ ዝረአናዮ ድዩ ኣብ ዝኾነ ሶሻል ሚድያ ዝረአናዮ ድዩ ናንሽዑ ናርአና እንድሕር ነጥልዎ ኮይና እንድሕር ኦርደር ናገርና ነብፅኦ ኮይና ግን ንቐጻሊ ኺሳራ እምበር ትርፊ የብሉን ኩሉ ኣይንኽደኖን ማለት እዩ ኣነ ሕዚ ኩሉ ትሪኡ ኣለኽን እዚታት ኣይክደኖን ናብ ሓደ ገጽ ዘብሎ ኣለኹ ከይዓፀፍኩ ሕዚ ንቦንዳ እየ ክሸጦ ሓሲበኒኹ ማለት እዩ ሓደ ከመይ መሲልኩን መጀመርታ ክዳውንቲ ክንለእኽና ሃለና ኣብኡ ኮይና ኣብ ሕዚ ኮይንክን ትመርፅኦም ምርጫና ዓዲ ምስኣቱ ክን ትመርፅኦም ምርጫኽን ነንወይኑ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ እና ብኸምኡ ምኽንያት ከዓ ትኽዳውንትኽን እቲ ገንዘብክን ክትከስራ ትኽእል ኣይኽን ስለዚ ኣብታ ዓድኽን ክትኣትወኣ ዝሓሰብክናላ ግዜ ፋሽን ዝመፀትና ንግዚኡ ደስ ዝበለክን ተትገዝኣ ባህሊት እየ ማለት እዩና በተለይ ከዓ ጅኑሳት ከም ከማይ ከም ናተይ ተኮይኑ ጅኑሳት ተዘይተምፃ ባህሊት እየ ኣብ ዓድኽን ጽቡቕ ጅኑሳት ኣሎ ከምዚ ትሪኡ ኣለኽን ቱታታት ገለ ምናምን ተመፀ ዋላ ድሓን እዩ ምንም ኣነ ሕዚ እዚ ቱታታትና ፊስታን ነገራት ቀሚስ ነገራት ብዙሕ ዝጸልኦ ይኮንኩን ማለት እዩ ድሓን እዩ ኣይጋነንን ግን ዋላ ተኾነ ኣብኡ ገንዘብ ካብ መውዳእ ከምቲ ዘቕርበልክን ኣብ ሶሻል ኣብዙ ዳቡቲክ ገለና ኸድኩ ንዙ ምንዛሬ ዘሎ ተነጻጽሮና ሃለኻ ኣብ ዓድኻ መጺኻ ናመረጽካ ትገዝእ ገለ እዩ ደስ ልብለካም ሸርፊ እውን ይሕሽ ማለት እዩ በዘጋጣሚ ከዓ ቅናሽ እዩ ርካሽ እዩ ኣይትበሊ ንዓኺ እዩ ቅናሽ እምበይ ንኻሊእስ ንድኻሲ ክባር እዩ ትብሉ ሓደ ኣሕዋት የለኽን ሓንቲ እያ እንዶም ተደጋጋሚ ግዜ ከምኡ ኢላ ትፅሕፍና ኣሕዋት የማዕረይ ሲጀመር ኣነ እውን ዓዲ ዓረ መፅየ ስለ ዝመጻኹ ገንዘብ ኣለኒ ወይ ሃፍታም ወይ ዝደለኽዎ ነገር ክገዝእ እየ ይኽበር ይርከስ ዘይግድሰኒ ማለት ኣይኮነን ናብራ ብደንብ ዘተሓሳስበኒ ጓል እየ ማለት እዩና ምኽዋሮ ብጣዕሚ ዘተሓሳስበኒ ጓል እየ ግን ከምኡ ዝብለክን ንምንታይ መሲልኩን ሓደ ኣብ ዓዲ ዓረብ ዘለኽን ኣሕዋተይ በተለይ
ناتي يوتيوب شانل زفتو لسه كم زريان نتخوينو مبزحتو بقى 99% أو دقة زلخ دق أنشتيهم كأخ دق أنشتيهم مخان كني زرياني بفلاي كع أو سعودي سبعان قلن زخون برسن أو سعودي خين كم ترياني زملك تانية مالتيو لذي أنا خزارون هالخو نعاقد كنت تخرت جيرد أمبر على عد زلو سما بعلي يريلو بعلو خيدو كل تخنتات يصنعلو نعو أيكون كنت زارب لخو جن نعاقد كن كافتو زلو وزأن لعلي كاو شيء نامت أخن سلة خسرة كاو عمل أخي أوسل زلو بوزح ناي ميزان ناي جل سل زلو كاو عني ناي عدنا نجر جل إلتن سلة ماررة نشتي نعاقد كنت تسفان مهابد أمبر أنا هافتيمة نعيك أنش لي مالتي كونهن مالتينا أزي ترداني من الوقت بزحات قاهم أو أي تزحفان جن حد حواتي بتلي حنت حفتي سينا تغتلت حماق على الزارة حفتي اللي خنا دسي بلن حماق على المزرة بزخونا جن أنا كم أو قام حساب زتلا علي خاو خعات زلوا عدي تعدنا ستجنزس بتعمي رخيصنيو عدنا خسع 5 زخونات جيزيسي أنا رخيصو سلازولكو أنا خبيرو سلازولكو زم تعلوت يلن تجنزونا بعلو واقعت زيهيو مالتيو إننا لا تيك الناشيو كباريو ماليسي بزح دين تايت هوالو مالتي سؤال كان أفت حساب أفت واقع تطعيمكن تطعمالو تزي تطعيمكن كعشرة للكل محلاف تخلاخ نحواتي معري بزخونا جن كأنيسيو ناولكو زخف أكل نخو تخوينة وتعميق ارتها مالتيو እና مستزل خناتات أجمامتنا خاوخ عنا عقد كنسل زخونة السرحية خم أزول كولا كني زدلي بزخونة نافت فيديو كأتي خم تتري أقول لخن بزح جنسات زيتات حزي كم زي حد أو زجاج أخويون كم زي زيتات تري أقول لخن جن كاو سعودي كاو شيء زمز أخوي بتعمي يسأل إياه نابون دخشت إزدلي كم تتري أقول لخن جن بتعمي حد شيو من ما يتخدم كون حنت معلتي جلا ناي سعود عرو نروت فول تقول لخن جزاء حنت جزء توزع حنت جزء تخدنا فوتو توزع لا توزع كأو حليف جن بزح استخدم كوي كونان مالتنا بزجات أم عدخ جزء ويكت جزء تدلي سبات اندحر أهاليهم تحفل لي تخليهم بزخونا نوعي مثل إذا تري لخن كعني دسيلاتني كابش إن زمز أخويا مس انتنا مس جولف أنا مس جوردا بزخونا زخلو تري ولهم ناي شيء كداون تيو مالتي إننا أزو جنسات بتلي حكا كمزي قداد نجار زلو سرنا طبق زبالة سرة بتعمي يصلي إنه اليوم مالتي أو حز خوينا قعسونا هاللخو كم زونا هاللخو نشعو بتعمي دسيني أو حز خوينا جن واي جنزبي يزبل مالتي تأكيوس زخونا نجار مسارح اللي يزبل إذا تشرت ترى لخن كعا اللي تحزي أو زندق عراب كنرئينا هلنا أو جز أنسل زخونا ناو جلس لزين قصاصات تنقصاصاون نام محازة ناو كم أتن زبالة أوالد سل زخونا بقى من ما يمثلن قراءة تخدنا قلة تخدنا من مالتيو أو عدنا جن إذا خاف حنبرتقى مخدان قراءة كداونتي مخدان لومي قريوهم إلا مالتينا قراءة ود قراءة كداونتي تمال أحواتيون أو زمتيخن كي تسألوه جنزبكن أيتودا مالتيو ያው ዛፊስታን ጸሊ አያንዲየ ግን ከአፊስታን ይሐሽ ካፍቱ ጅኑስ ስረታ እቱ ፊስታን ወይ ከዓተ ቀሚስ ነገራት እኳ ሲሐሽ ንእሽተይ ኣይትጸልኦ ነው ዝመጺኻ ካውን በዓል ምናምን ናብ ሰምሖስ ይኾነካ ማለትዩ እምበር ጅኑስ ይልክን ታይት ቀደም ሰብ ታይት ተኸዲኑ ዝወጽ ነይሩ መዘነጠውን ነይሩ ቀደም ማለትዩ ሎሚ ታይት ተኸዲና ትወጽ ሰብ የላል ولا لو على خاص تايت تخدين كاختوصسي بتعمي زقفك ارصنا مسخنا ترئي منامن لا بدك اختوصس بتعمي الدبركا مالتي بجزاها منامن تخوين نمبر انا كاوخاني بتاع محاصير بقى كمتو كاب جزا سلازين وصسي نتو عد عرو كينا نخدونو خدان او زانا غيزاو حسب بالناس هنغزينا نعدنا زخون كداونتي مسانا زخد هنغزا علنا ايه زبل تريو لخن كم زيتات نجار ممتع زي حزي أنا أي تعسنن قنجو يو مالتيو إنا حسكن أخت مزعة زبلكن كم أنا جن زيتات مريو حزي أسحد عشان من ما يتقدن كوان جن جيرت علي يعني خوخ نجرك ليك إلن حزي زخول لأكيبه كوس جاي بقى
أو دولابي أو زقوم ساتن منم زقوم تناجر يلا أو جزاي منم زقوم تناجر يلا مالتي جنوسات سرة كله كوس ديق شطون منم كجبري كألن مالتيو እና زيتات تريو لخن እዚ ፊስታናት ሕዚ ቀደም ዘጥለውክዎ እየ ኣብ ሎሚ ኮይነ ግን ምሳይ እውን ኣይኸድን ከምኡ ዓይነት እውን ደስ ኣይብለሎን ማለት እዩ እና ዓዲ ክትመፅእ ሓሳብ እንድሕር ደኣ ዘይብልክን ኮንክንሲ ንሓሙሽተ ዓመት ንሽዱሽተ ዓመት በቃ መዓዝ ከም ትመፅእ ኣይትፈልጠን ናይ ስደት ኑሮ ሰዲዱ ኣይሰደካንና እዛ ትሪኣ ኣለኽን ከዓ እዚ ሽፎን ከዓ ኣብ ስዑዲ ንገዝእ ኣውደ ዓመት እሞ ሓንቲ ግዜ ኣውደ ዓመት ንኽደና ማለት እዩ ድሓረይን ደግማን እክብ ኢሉ ማዕ ሽፎናት ከዓ ኣብዚ መፅኡ ብጣዕሚ ይድብረካ ኣነ ሕዚ 3 ሽፎን ጥራሕ እየ ገዚአ ስዕዲ ካብ ዝኸድ እዘን 3 ሓንቲ እኳ ፃዕዳ እያ ደስ ያህለካ እዘን ክልተ ግን ተኸዲነየን ናብ ደገ ክወፅእስ ብጣዕሚ በቃ ዘፅላኣኒ ምስቱ ናይ ከባቢ ምስቱ ሕዚ መፅኡ እኒኦ ሽፎናት ከዓ ዝኸደ ይኮነን ብጣዕሚ ደባሪ ማለት እዩ እና መዓት ሽፎናት እውን ተዘይትገዝኣ ባህሊት እየ ክንዲ ሽፎን ፊስታን በቃ ቀሚስ ካብ ሽዕን ተጥለብክን ፅቡቅ እዩ ይብል እየ ቀምሽ ፋሽኑ ዝሓለፈ ኣይኮነን ናይ ሽዕን ፊስታናት እኒኦ ሕዚ ደስ ይለካ ተዘይኮይኑ ሽፎን ጁኑስ ምናምን ነገራት ግን ንዓይ ዝመስለኒ ደስ ኣይብልን ከምዚ ትሪኡ ኣለኽን ፊስታናት ግን ናብ ሰብ ማሕወሲ ይኾነካ ሓደ ሓደ ቤተክርስትያን መስዓሚ ይኾነካ ብቻ ደስ ይለካ ከምዚ ትሪኡ ኣለኽን ኣነ ሕዚ እዚ ኣይፀላእኽዎን በርግጥ ኩሉ ሰብ ናይ ባዕሉ ምርጫ ኣለዎ እንድዩ ግን ከዓ ኣነ ከም ዝዕዘቦ ኣለኹ ምስቲ ሕብረተሰብ ዝኸድ ካብኡ ከዓ ኮንፊደንስ ዝህበኒ ክዳውንቲ ከመይ ዓይነት እዩ እንታይ ከዩ ዘፅለአኒ ዝብል እየ ዘካፍለኩም ኣለኹ ተጠቒምኩም ውሰድዎ ተዘይጠቒምኩም ከዓ ክትገድፍዎ ትኽእሉ ኢኹም ሕዚ እዚ ሲረዩ ቀዊዕ ኢልክን ቆወተታት ኢልክንሲ ክንደይና ነጥሉ ሕዚ ኣነ ንባዕለይ ክዳውንቲ ይሸእ ስለ ዝነበርኩ ማለት እዩ ካብ ሽዕን ናጥለውኩ ክዳውንቲ ይሸእ ነይረ እየ ግን ብጣዕሚ ኢና ንጋገ በቃ 10 ልኹን ቆወተታት ከሪአኩም እየ ሕዚ ታይና ክንገብሮ ብጣዕሚ ግራ ዝኣትወኒ ማለት እዩና ከይተረድአና ሰውኢና ደጊዝኡ ደስ ኢሉና እንድዕ ኸይንስእን ዓዲ ኸይድና ድዩ ምናምን ናበልና ስማዓት ኢና በቃ ሕዚ ዝቐዊዕ እዚ ሲ ሓንቲ መዓልቲ ገይረይ ኣይፈልጥን 3 እኒአዋ ኣውዚ ካልኦት እውን መዓት ኣሎ እዩ እና እዚ ቆወቶ ከዓ ትሪኡ ኣለኽንሲ ካብዘን ቆወቶ እዚአን ሓንቲ ጥራሕ እየ ተደጋጋሚ ግዜ ዝገብራ እምበይ ካሊእ ዝመርፃ ወይ ዝገብራ ወይ ምሳይ ትኸድየላን ማለት እዩ ሓንቲ ቆወቶ ግን ኩሉ ግዜ ይገብራ ተደጋጋሚ እዚ ኩሉ ህዚ ክሓስቦ ንሃለኹ ሲዋ ክሳራ ይብል ማለት እዩና ከምዚ ጌርክን ተጥልባ ኦርደር ትገብራ ኣሕዋተይ እንድሕር ደኣ ሃሊኽን ግን ኣይትጋገያ ካብ ኣይተምሃራ እና በዘጋጣሚ እውን ሓደሽቲ ቆወቶታት እኒኦ ክሸጦ ይደልየ በተለይ ደቂ ዕዳጋ ሓሙስ መሓዝትኩን ወይ ትፈልጥአን ሰባት እንድሕር ደኣ ሃልየን ብተመጣጣኒ ዋጋ ክሸጠለን ይኽእል እየ ናባየይ ኣራኽባን እየ ክብለክን ዝደሊ በተለይ ቆወቶ መዓት ቆወቶ እዩ ዘሎ ማለት እዩ ዝቁልፊ ማለት እዩ እና ከምዚታት ይመስል እስኪ ኣሕወተይ ማዕረይ ንስኻትክን ብዙሕ ነገራት እዚኣ ዝዓንተዎ ዝረአኹኹን እያ ጎልፎ ከምዚታት ነገር ድሓን እዩ ንቕሩብ እውን ስለዝኾነ ዓድና ንቕሩብ እውን ቆንጆ እዩ እንተ ካልኦት ኢልክን ግን ብጣዕሚ ዘፅልአና እስኪ ንስኻትክን ሲም ብዙሕ ክዳውንቲ ኦርደር ጌርክን ዝፀላእክንኡ ክዳውንቲ ኣሎ ዶ ኩሉ ትኽደንኡ ዶ ኣይትኽደንኡን ኣብ ኮሜንት ዝፀሓፋለይ እዘን ክልተ ሽፎናት ትሪአን ኣለኽን ናይ ስዑድን ኣብ ስዑዲ ኮይነ ዓመት በዓል ዝገዛእኽዎን እየ ብዙሕ ወፃእቲ እኳ ይነበርናን ምስ ጀምዓና ግን ኣብዚ ወፃእናየን ዝገዛእናየን ግን ሕዚ ብጣዕሚ እየን ዝድብራ ማለት እዩ ብዙሕ ዝመፁ እኒኦ ዝኸደ ይኮነን ግን ካብ ዝጓሓፍ ኢለ ኣነ ንገጠር ገለ ከድና ኣለኹ ይኽደነኒ ሓደ ግዜ እና ከምዚ ይመስል ብዝኾነ ትማልኡ ካብኡ ግን እንታይ መሲሉኩን ጫማ ሕዚ ቆንጆ ጫማሞ ኣሎ እቲ ናይ ጫማ ዓይነት ከዓ ከምዚ ትሪኡ ኣለኽን እዚ እንታይ ዝበሃል እዚ ሕዚ ዘልዕሉ ኣለኹ ጫማታት ማለት እዩ ዝትሪኡ ኣለኽን ኣነ ከምዚ ዓይነት ጫማ ብጣዕሚ እየ ዝፈቲ መዓት እዩ ዘሎ ግን ሓንቲ መዓልቲ መዲስካዮ በተለይ ንገጠር ጉዳይ ሃልዩካ ገለ ተወፂኻ ተበጢሱ ዝመፅእ ማለት እዩ ተወጢሱ ከዓ ክሰፍይዎ ኣይኽእሉን ኣይሰፍይዎን
حيالي سلازولو بكلا جليقة تطاوعون بريد سفيون رأيو زتري أول لكم جامع خاص أما حنت معلت مليسة ينسي كميلو تنقيلو كم زتري أول لكم يو مالتيو إن حواتي معري كم زيتات عينة جامعات تمت حواتي تهلخن أو عدنا متيو منم عدمز بخالي ولون مالتي أو كم تتري أول لخنيو أو سدت كوين كاب تاكسي كم مكينا خاب جزانا بجزا سلازو خنا بزح من قد سلازين خدلو من عدما يوصليو أو عدنا جنا يخوني إذا تريو اللي خنج عمها كتريو قونجي يمثل كأوجن إذا حزين كما تنهار له حزم تأخوه يجن تبلي له خير بتعميد زرقف مالتي حساسي زخون رأيو اللزيتات بقى حساسي إذا حدش بتعمل زفوتهم تعماتات يوم جن حساسي خون زبلج أو يرقف مالتي خاوخعة بتأسي زبل نشتي تخير كالو بتأسي زبل من مقدمة زبهالي واللون مالتي نحواتي معري كم زعينة جامات زي تمتعيز لكن كم زم هذي حيزة يوم نخو جاماتات جن بالطعمي دس زولو جاماتات اندحر دامتي خل زي مسعدنا يخديو بالطعمي يوم قوناجو بلحسو نيزو مرطم كاوخا ادم اللوو دس بهالتيو مالتي إذا تريو لكن كله دفن هذه كسع خندي قد أراتي خدولية خندي مزح روحوا عدتات كيدا أجن كم تحدي يكونن مالتي بدعمي عد مزلوج أماتات يلزيتات كم تتريو لكن كونجيو بتلي كعته ولعلي شانت أني أماتات كعب شيء لعلي سبعة حمشتن ثمانية جلز شوت دفن أماتات أو زمتيو بدعمي مرتيو كواليتيو دسي زلكا مالتيو كوميتات عينة جامات تدفن جاماتات بحصيروس أو زمتيو بتعمي قنجو سلازي حواتي معري برقد عد خن مزيخن كل نجار تتجرات أبوي يتجنزب عين منن جلس لتلاي خنبر عند حر آخر شيء أنت تلوا دلي خنجن تجاماتات قاس يحش زوزر أخو خن دفن جامانا كأون ليت بجاماتات نيزو سرن غولفون لماس مسألة جلا اللوسيتات ون قنجيو كأخ فيستان قنجو فيستان مسألة ون قنجيو جن واجو مزنا عدنا زلو أمت أتينكا ياو كم تزرع كنيه بعلخن كتمت أتنو أخترع وتخليخن مالتي أنا حواتي معرينا إلو ما أنت زنا فيديو نزي مثل أو كل إجزاء بخلي فيديو خسر رخص سلامكم بزح ترفي ولا ليس سرنا أخو